سلام تعنا هبلنا زخبركم تخاطلت حبرة ميديا علتاو زينا حيتنا مصينا لنا فلما قن قندر استطم دكتور دبرتين قبري ميكال آوي آتي زبل حيطو خاب زحت آكالات تباراخيتو جنرال قعيش قبره آوي كمزلا سدرو خام زي فلتو حاو جنرال قعيش قبره زخنا آيتا إيبراه قبره بدبداب بيقليتو في مدب قزياو محدار تقراي تمزاولتن قزاتا وحدنا تقراي مملاسيو خابز وطاي بخال إذا كايرو من قسقاسات عين قبلو من كبل بريزانت جليتنال جنرال تعدس ورده حبيرو تقراي زنقاسا عصو تقامتو ودبات نصلاي ذلا أخو عصبات ينكولو ليتنال جنرال برهانو النقاش ود مدهن قليصم زولن كالتنا اللونا حج دمان أبزر درم دكتور دورس قبري ميكائيل آبي آتيو زبل حيطغا بزحات آكالات تباراخيتو دكتور دبرتين قبر ميكائيل آب حج ساعات آب تفلالي حزبه وبعالات يركب كم زي اللين كاب تفلالي مداتاتو من كم زرحاق الناس قلت أصنحيو قدم ورحا آب بيلون دكتور دبرتين كاب تقراي كم زوطن حكمنا هاجر كم زي اللين كنقر لصنحيو يوغن امبر تحابريتها بصلاة استقال حقينو دكتور دبرتين زوطن لمن قدد ما بإرتراب بيلو مخانون كنقر مصنحو بتدقاقا يحبر مبارو يفلت زدمان بزحات تقارو حتى زفتر غينو بركز زوالو مسوى سلطانات تقراي قربت زلو أكلات دمغا دكتور دبرتين حكمنا خمزي وطن تحاوري تحاسط مخانونا قالي حمني رميم بازي زينا زدما بركز زوالو دقفتو ودب حوحات يقانو دبرتين تراقاقو زنورو غينهم لمقن قالي أحد زينا خاف تقراي تسميع اللهم أزا حد زينا دما لمون دبرتين تقراي كمزي اللي زقلت مخاننا تقالي حركب استفرالي آكالات يقال حوزلو زينا خامزة مالاقتو دما دكتور دبرتين آبزا حلف عامتو هايمناتو بعال سلاسي شرمس ترقو بسا سلطانات كم زينا برن كمون أبعال تمكت كتما مايكو مزنور سلطانات تقرايون كم زي ترقبان تحابير اللو فتوساقو ان تودب زقارو لزلو استفرالي كستات بأبون بر آبي لزو وحاب زنورة مرستات كام مهاب تقوطي بخمزلن آب كندن سدمان اي تحف مغلصاتن نسألمتات زغون مرستات بتناي ودبناي محاوراي وقصاتي وهاب كم زلو تحبير الله مسبع جنرال تعدس وردا آيت أماني الآسفان وتدروا أمرار حتى دي افن كركوب لهم زغول زنور مدرقة دماء آبكن دكتور دبرتين حالا في صحفة حوحات زغونت تقادالي تمنجرين نطرح تركب كم زلان معزة وتخائل الله زير معنو بزحاد دقبت ودب حوحات دكتور دبرتين عجاني قلو كابز تلعلى دما بركز بلو حسابات زقال حزلو غينم دكتور دبرتين تقراي كم زي لدما بزحات آكالات دمدي مملو زم آكالات لهم زقال حوزلو نقر دكتور دبرتين قبر ميكائيل وين سرح وين حكمنا أو يتهاجر كم زي لأيام زقلت زلو اللو خونتات تأبون برنف مفلات تجانو آكالات دما دكتور دبرتين يزلو قبلو تلقا قاميت يقلو بفلاي كابراي تمخالت نبره بعال تبقات كتما مايقو نبر بريزانت تقراي نبره تصقاي برها كي طرفه تبعال تعدم خوينو دكتور دبرتين كم زي بارو قل بزحت قريب الله جنرال قعيش قبره كم زلو سدرو خام زي فلطو حاو جنرال قعيش قبره زخونا يبراه قبره بدبداب بيقليتو يبراه نت جنرال كحاتن زليو مقبن كالقت عقدت نقراتن كقربو لخام زي كالو ونقليت الله بدبدابة تصحفة ترى عند ماني بريزانت قزياو محدار تقراي ليتنال جنرال تعدس وردن نبيرو سلام تتانا قريب الله قعيش قبر خافتة تحاز قلتا معان تحاليف وخصاب حجز تأثروا لبوتا قفلت انقرخوان كم زي كالو يبراه قبر تدبدابي أفليت قمزل لدمان مردات قائل الله سلعز دما زخواني يقون سب تحت حقن تعاتيون عبيت فرق قرب سدرو كركب زفقودو زدلي مسرطاو نقرات كآتون سدرو دهايو كاتاتلون حق منقصاو مسليو سلازو قانا دما از حق منقصاو مسلو خرخوالو يقبع قولو بزحات تقاريز وعلو تمالي شرح سألاي ممكن وتدراور ارتعاب مدمساس ناي بسا بصحي زحاز زنبرا جنرال قعيش قبرين لو منعون مقل تعز خيد زلك يادا دو كبل تسوي علو جنرال قعيش قبرة طفاعت انتهالي وبحق اقبال مركاب تدرج او يخاز قبر كايدا دو كبل كم زقبع دما تسوي علو لازم سعيون بزعبا جنرال قعيش قبره بزحازة جنو حاورتات ناوطي يركبو بفلي حدا دقفت بلتقنا تقونا آكالات يقال حوزي لو زينا نبزحاتا دنقيت اللو تقرينيان دا تزارون بلتقنا دقيفهم دا قال حوزي لو حاورتا خامزا مالاقتو دمان جنرال قعيش قبره قصاب زحب صرت خامشة الرنتا دي تفتحون بشعابي اخركو وين بمبالي قال حلو
ዝብታ ኣምር ክኸውን ዘይኽእል ተግባር ድማ ኮነ ተባሂሉ ህዝቢ ንምሽባርን ህዝቢ ኣብ መንግስቲ እምነት ከይህልዎን ዝግበር ዘሎ ሙኮራ ምዃኑ ድማ ይንገር ኣሎ። ሻዕብያ ኣብ ልዕሊ ጀነራል ጉዕሽ ገብረ ፅልእ ስለ ዘለዎ መራሕቲ ትግራይ ሕሊፎም ንክህቦ ስለተደራደረ እዩ መራሕቲ ትግራይ ሕሊፎ ክህቦ ፅዕሩ ዘሎ ክብሉ እቶም ናይ ኣብዪ ተጋሩ ዝገልጹ ዘለዉ። ስለዚ ድማ መንእሰይን ህዝብን ትግራይ ብሓይሊ ንጀነራል ጉዕሽ ገብረ ካብኡ እስር እንተዘይፍቲሖም ጀነራል ጉዕሽ ገብረ ድሕሪ 15 ጥሪ ንሻዕብያ ክወሃብ ዝብል ናይ ብዕራይ ወለዶ ሓበሬታ ይቃልሕ ኣሎ። ይኹን እምበር ኩሉ ትግራዋይ ኣብ ልዕሊ ጀነራል ጉዕሽ ገብረ ዝግበር ኢፍትሓዊ ኣካይዳ ከይፍፅም ክጥንቀቕ እምበር ናብ ዝኾነ ይኹን ኣካል ተመሓላሊፉ ከምዘይወሃብ ክርዳእ ኣለዎ ዝብል መልእኽቲ ይመሓላለፍ ኣሎ። ጀነራል ጉዕሽ ገብረ እውን ብዕላዊ መግለፂ ድሕሪ 10 መዓልቲ ፍርዲ ቤት ከም ዝቐርብ ተነጊርዎ ከም ዘሎ ምንጭታት ካብ ትግራይ ቃልሕ ኣለዉ። ቁልፊ መደብ ግዜያዊ ምምሕዳር ትግራይ ተመዛበልትን ግዛዊ ሓድነት ትግራይ ምምላስ እዩ ካብዚ ወፃኢ ብካልእ ዝካየዶም ምንቅስቃሳት ኣይንቕበሎም ክብል ፕሬዚዳንት ሌተናል ጀነራል ታደሰ ወረደ ሓቢሩ። ፕሬዚዳንት ግዜያዊ ምምሕዳር ትግራይ ሌተናል ጀነራል ታደሰ ወረደ ነዚ ዝበሉ ኣብ ከተማ ማይጨው ንክብረ በዓል ጥምቀት 2018 ዓ.ም ኣመልኪቶም ኣብ ዘሕለፍዎ መልእኽቲ እዩ ህዝቢ ትግራይ ሓደጋ እትዮም ካብ ዘሎ ጉዳያት ሓደ ብሰንኪ ኩናት ኣብ ቁጠባ ትግራይ ዝወረደ ሃስያ እዩ ዝበሉ እቶም ፕሬዚዳንት ህዝቢ ዝዓቆረ ገንዘብ ማዕቐብ ተገይሩሉ ዘሎ ካብ ውሽጥና ንዓብ ክፍንድእ ዝገብር ሽርሒ ኢሎም። በዚ መዳይ ህዝቢ ትግራይ ባህሊ ቁጠቡ ኣብዛ ሃገር ዝፍለጥ ዝበሉ ጀነራል ታደሰ ኣብ ክልልና ዘለዋ ትካላት ፋይናንስን ግን በዓለን ሓገግቲ ኮይነን ዓንቀፍቲ ይኮና ኣለዋ ኢሎም። ልዕሊ ኩሉ ነዚ ፀገም ዘዋሳስቦ ዘሎ ድማ ተጋሩ መኸርትን ኣማኸርትን ኮይኖም ዝሰርሕዎ ዘለዉ ሸርሒ ምዃኑ እዩ ክብሉ ገሊፆም። ካብ ለገሰ ኣካላት ዝለኣኸ ሓገዛት ዳግመ ህንፀትን ሕውየትን ትግራይ ብዝግባእ ነውዕሎ ኣለና ዝበሉ ፕሬዚዳንት ታደሰ ምስ መንግስቲ ፌደራል ዝህሉ ርክብ ኣብ ህንፀት ዘላቒ ሰላም ክምርኮስ ንሰርሕ ኣለና ኢሎም። ግዜያዊ ምምሕዳር ትግራይ ኣብ ኩሎም ሴክተራት ቁጠባ ምሕደራን ፍትሕን ብዕቱብ ይሰርሕ ከም ዘሎ ዝገለጹ እቶም ፕሬዚዳንት ቁልፊ ስራሕ መንግስቲ ትግራይ ተመዛበልትን ግዜያዊ ሓድነት ትግራይ ምምላስ እዩ። እዚ ኮይኑ እንዳሃለወ ግን ኣብ ግዛታት ትግራይ ዘሎ ወረርቲ ክወፁ ኣብ ምስማዕ እኳ እንተተበፅሐን ኣብ ተመዛበልቲ ወገናት ዘሎ ፀገም ንምፍታሕ እቶም ኣብ ስምዕ ተበፅሐሎም ዛዕባታት ብምትግባር ኣብ ዘይተስማዕማዕናሎም ጉዳያት ዝርርብ ክግበር ፀዊዖም። ናይ ምዕራብ ትግራይ ሰብኣውነት ቀዳምነት ተዋሂቦ ክፍታሕ ከም ዘለዎ ግድም ኮይኑ ካብ ሞግዚትነት ኣምሓራ ሙሉእ ብሙሉእ ተላቂቁን ካሊእ ዝሕሰብ ኣማራፂ ደው ኢሉን ኣብቶም ስምዖ ዘይተበፅሐሎም ጉዳያት ድርድር ክቕፅል ምግባር እምበር ካሊእ ትእዛዝ ኮይኑ ክትግበር ምፍታን ነቲ ሽግር ብዝኸፍአ ከጋዶ ይኽእል እዩ ክብሉ መልእኽቶም ኣመሓላሊፎም። ኣብ ዝኾነ ተመዛበልቲ ብዛዕባ ምምላስ ኣብ ትሕቲ ወረርቲ ዘሎ ህዝቢ ሓገዛት ክወሃብ ዝስማዕ ዘሎ ወረ ከም ግዜያዊ ምምሕዳር ትግራይ ናቱ ዕማም እናሃለወ ብካልኦት ክትግበር ምጅማሩ ኣይንቕበሉን ዝበሉ ጀነራል ታደሰ ወረደ ኣብ ምምላስ ተመዛበልቲ ጸለምቲ ዝነበሩ ፀገማት ኣብ ምዕራብ ትግራይ እውን ክድገም ዝግበር ስራሓት ተቐባልነት የብሉን ብውነ ክርአ ተሓሳሲቦም። ኣብ ትግራይ ዝንቀሳቐሱ ተቃወምቲ ውድባት ንጸላይ ዝለኣኹ ዕሱባት እዮም ክብሉ ሌተናል ጀነራል ብርሃኑ ነጋሽ ወዲ መድህን ገሊፆም። ብዘይካ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ሕወሓት ኣብ ትግራይ ዝንቀሳቐሱ ኩሎም ተቃወምቲ ውድባት ዕላማ ዘይብሎም ናይ ጸላይ ተለኣኽቲ ዕሱባት እዮም ክብሉ ሌተናል ጀነራል ብርሃኑ ነጋሽ ወዲ መድህን ገሊፆም። ካብቶም ላዕለዎት ወታደራዊ ኣዘዝቲ ትግራይ ሓደ ዝኾነ ጀነራል ብርሃኑ እዚ ዝበሎ ኣውናዊ ፖለቲካዊ ዛዕባታት ኣመልኪቶም ምስ ልሳን ሕወሓት ዝኾነ ወይን ሚድያ ኣብ ዝገበርዎ ናይ ቪድዮ ቃለ መሕተት እዩ። ኣብ ዝተፈላለዩ ኣጀንዳታት ሓሳቦም ዝህቡ እቶም ጀነራል ብዛዕባ ኣብ ትግራይ ዝንቀሳቐሱ ተቃውሞ ውድባት እንታይ ርእይቶ ከም ዘለዎም ዝቐረበሎም ሕቶም ብብርክት ዝበሉ ፍረጃታትን ክስሳትን ዝተዓጀበ መልሲ ሂቦም። ኣብ ትግራይ ዘለዉ ተቃወምቲ ንጹር ዕላማን ህዝባዊ መሰረት ዘይብሎም ናይ ጸላኢ ተለኣኽቲ እዮም ዝበሉ እቶም ጀነራል ህዝቢ ትግራይ ካብ ሕወሓት ወፃኢ ካሊእ ኣማራፂ ኣይድልዮን ዋላ ሕወሓት እንተሓመቐት እውን ንዓ ዕርዩ ምስኣ ምቕጻል እዩ ዝመርፅ እምበር ናብ ካልኦት ውድባት ኣትዩ ዝሕምቆ ኣይደልን ክብሉ ሓሳብ ሂቦም። እቶም ጀነራል ካብዚ ብተወሳኺ ተቃወምቲ ትግራይ ብላማዳ እንስሳ ዝመሰልዎ እንትኾን ንኣብነት ኣንበሳ ስጋ ዝህቦ ሰብ ይለምድ እዩ እዞም ተቃወምቲ እውን ናይ ጸላኢ ባጀት ዝለመዱን ብኡ ኣቢሎም ድማ ንትግራይ ዝጎድኡ ልእኽቶ ዝተሸከሙን ለማዳ እንስሳታት እዮም ዝብል ኣገላልጻታት ተጠቒሞም ኣብ ልዕሊ ተቃወምቲ ትግራይ ምርር ዝበለ ክሲ ኣቕሪቦም። እቲ ንህዝቢ ትግራይ ዝጠቕሞ ምሩፅን ጽቡቕን ናይ ፖለቲካ ፕሮግራም እቲ ሕወሓት ዝሓዘቶ ፕሮግራም እዩ ዝበሉ ጀነራል ብርሃነ ካብ ሕወሓት ዝሓሸ ፕሮግራም ሒዙ ዝመፅእ ተቃዋሚ ይህሉ እዩ ተባሂሉ ስለ ዘይግመት ህዝብና ኣብ ጎኒ መሪሕ ውድቡ ጠጠው ይበል ክብሉ ርእይቶኦም ዛዚሞም። ተቃወምቲ ውድባት ትግራይ
ኣብዚ ዛዕባ ዝህብዎ ግብረ መልሲ ሒዝና ክንምለስ ኢና ክብል ኣውሮ ኣምባ ታይምስ ጸብጺቡ። ዜናታት ናይ ዝዕለት ነዚኦም መስሊ ነሮም ስለምክታልኩነ መስግን ሰላም